بسم اللہ الرحمن الرحیم۔ میرے پیارے دوست بھائی جی، میری ویڈیو میں تے السلام علیکم۔ دوستو، اج میں آیا ساں چیچے دربار۔ تے ویو چیک کرسن، لاسٹ ٹائم میں ویڈیو بنائی سی اس نی لاک ڈاؤن دے درمیان وچ۔ ہن بقایا چیک کر سکنا، بقایا بیک کیمرے نال ویو چیک کرانا وا۔ تس چیک کر سکو رش کتنا آیا، اساں ادھر جمعہ شمعہ پڑھن دا، جمعہ پڑھیا تے ہن باقاعدہ میں ویڈیو بنائی چیک کراں۔ فرش وی کافی گرم ہے دھپ نی وجہ تو۔ دوستو، بقایا ویو چیک کر سکنے ہو۔ اس سامنے ادھر جمعہ پڑھانے ہیں۔ لاسٹ ٹائم لاک ڈاؤن چ تے میں اس ٹائم کھڑی دربار کوئی رش نہیں سی، لیکن اج بے شمار ہے۔ پیر نہیں سڑتے۔ جی، جی۔ دوستو، میں باہرلی طرف آئی چکا ہن تے اندر تے کیونکہ آواز نہیں اتنی پئی سی، گرمی کافی زیادہ بندے سے۔